السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ امید کریساں کہ تساں ٹھیک ہوسو۔ اللہ دا شکر ہے، میں ٹھیک ہاں، امی ٹھیک ہے، شیرو ٹھیک ہے، اور میں ہاں تہاݙی اپݨی ویلی کڑی۔ میرے یوٹیوب چینل ݙیکھدے پئے ویلی کڑی۔ اور ہاں، میری ویڈیوز کوں پورا ݙیکھے، واچ کرے۔ اور انہیں کولوں بعد میں آکھیا چلو میں تہاݙے نال چھوٹی جتنی ہی ویڈیوز اپݨی شیئر کریندی ہاں۔ یار پتہ کیا، ہک تاں گرمی اتنی زیادہ آ ڳئی نا اڄ کل دی، کوئی سمجھ نہیں آندی۔ اور تساں آکھسو کہ شاید ایں ویلی کڑی کولوں ایں سوٹ دے علاوہ ٻیا کوئی سوٹ کائنی۔ پتہ کیا، گرمی وچ ہک ایسا کوئی سوٹ بݨ ویندا نا، جتنا مطلب او مزہ ہی کر ویندا، کہ او اتنا نرم نرم ہوندے کہ میں بس اوہو دھوتا اوہو پاتا، اوہو دھوتا اوہو پاتا۔ تو میں اس کولوں نا ایں سوٹ کوں زیادہ اپݨے ہاں نال لا کے رکھدی ہاں، کیونکہ نا میکوں اے سوٹ بڑا ہی پسند آندے۔ اے ݙٹھے وے اے والا، کیونکہ نا ایندے وچ اے بالکل اتنا نرم نرم ہے پیا، اچھا اچھا۔ ویسے نا میں تہاکوں ݙکھیندی ہاں، اے ݙیکھو، اے سارے اے کپڑے پئن، اے ݙیکھو، اے سارے پورے بیڈ تے نا کپڑے کپڑے کھنڈے پئن، ٹھیک ہے نا؟ بالکل اے کجھ تہہ تھئے پئن، اے پئن، اے ہݨ سارے دھوتے ہوئے پئن، لیکن نا انہیں کوں حالی سمیٹݨا ہے۔ اور گائز، اے والا میرا سوٹ نا ہݨ سلائی تھی ڳیا، ݙٹھے وے، لیکن نا اے ہے ریشمین، اڳوں آندی پئی نا سارے رشتے داراں دی شادی، ویسے تاں لان چلدی ہے، نال اے ایندا نا پاجامہ ٹائپ ہے، ݙٹھے وے، اے نا ایندا پاجامہ ٹائپ، شلوار میں سوائی ہے، ایندا پاجامہ ہائی تے سادہ، بس ایندے وچوں نا کپڑا بچے، لا میں آکھیا چلو ایندے نا پانچے اتے لا سٹاں، کیونکہ نا ݙٹھے وے اے زیادہ زیادہ پیارا لڳدے۔ اور میں ہݨ چلو میں کہ اڄ کپڑے چینج کروں وچا، اے نہ آکھو کہ ویلی کڑی منڈھوں تے سوٹ کوں ہاں نال لا کے اٹھے۔ اے تاں خیر ٹریمر ݙٹھے وے، اے میری شیرو دا ٹریمر ٹنگا کھڑے، چارج نہ پئے۔ اور انہیں کولوں بعد میں لائٹ کوں کریسوں آف، ݙوجھے کمرے چ ڄلسوں، اتھاں ڄل کے میں تہاݙے نال ویڈیو وی شیئر کریندی ہاں۔ پہلے تاں ٻاہروں دا تہاکوں میں ماحول ݙکھیندی ہاں کہ کیا ہے کیا نہیں۔ امی تاں سالن بݨاوݨ واسطے رکھ ڳئے ہن۔ سالن کیا ہے؟ ٹنڈے تے گوشت، اے دیسی ٹنڈے ہن تے نال گوشت ہے۔ پھر ݙٹھے امی حالی انہیں وچ تھوڑا جتنا پاݨی لا کے ڳئی ہے تاکہ گوشت وی ڳل ونڄے اور ٹنڈے وی اچھے اچھے نال ڳل ونڄن۔ اور امی ہݨ تاں ٻیٹھے ہن تھے ٻاہر، اے پاݨی لا کے لڳے ڳیا وے۔ ہاں، میں ذرا ہوا ہݨ شورا پیا پکدا رہسی نا سالن۔ ہاں جی۔ تے میں ول آ کے ٻہہ ڳئی۔ گرمی تھی ڳئی ہے نا۔ گرمی تھی ڳئی بہت زیادہ۔ یقین منو گائز، اینجھا گرمی دا کوئی موسم آ ڳیا نا، جیندے وچ انسان کوں سمجھ ہی نہیں آندی کہ یار ہو سکے۔ امی جی، سچ میکوں اے ݙساؤ، میں اپݨے کپڑے کڈھدی پئی ہاں، ہیں؟ تہاݙے کپڑے کڈھاں چا؟ تہاݙا کیڑھا سوٹ کڈھاں؟ امی جی، کوئی تاں نہ آکھو، تہاݙی ٻالاں والی ڳالھ ہوندی، اے میں نہیں پیندی، اے پیندی ہاں۔ نہیں، نہیں، نہیں۔ اچھا، ہک منٹ میرے نال آسو۔ ہیں؟ ہک منٹ میرے نال آسو۔ ہاں جی۔ میں کپڑے تساں اپݨے ݙسا ݙیوے، میں کڈھ ݙیساں، میں اپݨے وی کڈھ ݙیساں، کیمرے کوں ذرا پکڑ کھڑا، میں ہݨ ہک ہتھ نال کیمرہ پکڑاں یا کپڑے کڈھاں؟ میری امی ایویں منہ بݨا کے، اچھا چلو، کیونکہ نا یار، سالن بݨیندے ٻیٹھے نا، گرمی چھوڑے ٻیٹھے ہن۔ تے اے ݙیکھو گائز، اے وی کپڑے سارے دھوتے پئن، ݙٹھے وے؟ اے وی سارے دھو کے رکھن، انہیں کوں وی ہالی تہہ کرنے۔ میں ݙر ڳئی، میں پتہ، اے وی سارے تہہ کر کے رکھنے۔ سو گائز، میں ڄلدی ہاں ایں کمرے دے وچ، ایندی کریساں لائٹ آن، اور ولا نا پچھے میں ہݨ کڈھساں کپڑے۔ میری امی اتھاں آ چکے ہن۔ امی جی۔ السلام علیکم گائز، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ امید کریساں تساں بالکل ٹھیک ہوسو۔ اور گائز ݙیکھو، ساݙے کول اتنی اتھاں آندھی آئی ہے نا، اساں اتوں والا دروازہ اللہ پاک دا شکر ہے۔ کھولا جو ہے نا، ساری مٹی دھول دی۔ اوئے، میکوں سلام کرݨ ݙے خان۔ Sorry, sorry. اللہ پاک دا شکر ہے، اساں ٹھیک ہیں اور دعا کریندے ہیں کہ تساں ہمیشہ ہسدے رہو، مسکراندے، کھلکھلاندے رہو۔ اللہ پاک تہاکوں ڈھیر ساریاں خوشیاں نصیب کرے۔ آمین، آمین۔ اور ساݙے نال۔ ساݙے نال رہو ہمیشہ۔ ہاں جی۔ گائز، ساݙی الماریاں تاں ہن کوئی نہ۔ اساں اے تین ٹرنگ، ٹرنگ۔ اساں اپݨے ٹرنگ بھری پئے ہیں کپڑیاں دے۔ تو گائز، اے ݙیکھ سڳدے ہو، اے سارے میرے اپݨے کپڑے۔ ہاں جی۔ ٹھیک ہے، ہݨ انہیں وچوں میں سلیکٹ کرنے کہ میں کیڑھا سوٹ پاواں جیندے وچ میں کمفرٹیبل اپݨے آپ کوں کیسے کراں؟ محسوس کراں۔ محسوس کراں۔ تو لڳدا تاں نہیں کوئی کیڑھا پاواں، اے کرتا پہنی اڄ۔ ہاں جی۔ ٹھیک نہیں؟ ہاں جی۔ واو، بس ایہو کرتا پہنی اڄ۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ پر استری the time کیا نہیں، ہݨ گرمی دا کار ہے۔ بس اے والا کرتا، ایندے نال شلوار کوئی بھی میچ کر ݙیسی، کیونکہ نا اے ملٹی شیڈ ہے نا۔ ولا وی ہک دفعہ جھاتی پہنچا، مطلب کوئی ٻیا پسند آ ونڄے۔ جان جی۔ گائز، ساݙے کولوں تاں ہک بھنی ترٹی سائیکل وی کونی، تے اے ساݙی مومو دی ݙیکھو گاڑی پر ہیں ول۔ ساݙی مومو دی گاڑی ہے۔ ہاں، ساݙے شیرو دی ݙٹھی وے۔ ساݙی شیرو دی گاڑی ہے، گاڑی۔ ساݙے کولوں تاں اپݨی بھنی سائیکل ہی کونی۔ امی جی، یا میں اے پیندی آں چا۔ اچھا، اے پاؤ چا بیٹا۔ بس اے پیندی آں چا۔ بس گھنٹہ انہاں نال شلوار میچ کریساں متی۔ سوئی دا فائدہ کونی۔ ݙیکھو گائز، اچھا، کوئی مسئلہ نہیں، شیرو دی گݙی ہے، ساݙی وی گݙی تھی۔ گائز، میرے شیرو دی ہک گݙی کونی، متاں تساں آکھو ہک ہے۔ اے ݙیکھو، میرے شیرو دا شو روم ہے پورا۔ ݙٹھے وے؟ ہاں جی۔ شیرو دا شو روم۔ ہاں جی۔ اور گائز، میں تاں اپݨے کپڑے گھدن کڈھ، ٹھیک ہے۔ ہݨ ولا کپڑے کڈھساں میں اپݨے امی دے۔ میری ہک چھوٹی چھوٹی جتنی نا، میری سوہݨی سوہݨی جتنی بیبی ہے، بچی ہے۔ او پتہ نہیں او کیا آہدن، میں امی اے سوٹ نہیں پیندی، اے پیندی آں، اے نہیں پیندی تے اے پیندی آں۔ آئی تھوڑے انتے تھی کرو، میری شکل تاں نظر آوے، سوائے پیٹیاں دے کجھ نظر نہیں آندی۔ نہیں آندی پئی، شکل آندی پئی، کہیں آکھے نہیں آندی پئی۔ ہاں جی۔ امی اے پیندے وچ؟ اچھا، ݙے چا۔ پیندے ہی وے؟ ہاں۔ اچھا، اے تساں پا ڳیو، ٹھیک ہے؟ تے تیݙا وی ایندے نال دا ہے نا؟ ہاں جی۔ لیکن میرا میچ واسطے ڳیا پیا۔ اچھا۔ ہاں جی۔ چلو اچھا، ولا بند کر ݙیو۔ اور گائز، بس ایہو کجھ ٹائم لڳدے کپڑے کڈھݨ دے۔ ہاں جی۔ اور اے گائز، میرا سوٹ، اے ویلی کڑی دا سوٹ۔ ہاں جی۔ گائز، انہاں گرمیاں دے وچ تاں ݙو ݙو ترے ترے دفعہ کپڑے چینج تھیندے ہن۔ انہیں کولوں بعد وی گرمی حد مکا ݙینی۔ گائز، اے میری امی دا سوٹ، اے میرا سوٹ۔ ہاں جی۔ میں سوٹاں کوں کڈھ کے ݙیاں ٻاہر۔ استری کر ݙیواں کیویں؟ نہ، بس۔ اچھا، چلو۔ تھئے پئے استری۔ لائٹ کوں آف کرو، میں ٻاہر نکلدی ہاں، تسی آپے آ جاؤ۔ سو گائز، اے والے سوٹ میں کڈھی ݙیندی ہاں، ہک اپݨی امی دا، ہک اپݨا۔ ولا اوندے کولوں بعد نا اڄ میں پیندی پئی ہاں، مطلب امی سیم سیم ہی سے نا۔ ݙیکھو گائز، میݙا وی اے بلیک شلوار تے قمیض اور امی دا وی اے ہے پیا، ݙٹھے وے؟ میݙا وی ایندے نال دا ہے پیا، لیکن اوندی جیڑھی او ہے نا، کہ شاید قمیض ہے پئی، او ڳئی پئی ہے اتھاں پیمائش واسطے۔ تو اس کولوں میں کہ اے میں نہیں پیندی۔ اڄ تک میں اپݨا شیرو ݙکھاواں۔ شیرو، شیرو، اے کیا کیتی پئی؟ شیرو، تیکوں وی گرمی لڳی پئی؟ چیلا، گندا بچے تے ݙیکھ چا۔ پودیاں کوں پاݨی ݙے ݙیندے سے نا، اے مٹی تھی ویندی ہے سنی سنی، ولا اے تاں سکون دی ٻاہندی ہے۔ اور گائز، اے تاں سارے ماشاءاللہ ݙٹھے وے اتنے پیارے پیارے جے پھل تھی ہے۔ میں اڳے امی کوں ہݨے میں ایہو ڳالھ کیتی، میں کہ امی جی، بھاویں جو گرمی ہے پئی نا، لیکن نا پیارے پیارے پھل تھیندے۔ اور اے والا ݙیکھو گائز، ہک ہی ٹاہݨی دے اُتے اے گلدستہ ٹائپ بݨائے، ݙٹھے وے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙیکھو اے، اے وی ایویں ہن پئے۔ شیرو، اتھوں توں کیشے پٹی پئی ہیں؟ سارے ݙیکھنی لڑیاں کوں چک اچ پیندی ہے۔ ہاں، تے وہی کریندی ٻیٹھی ہے نا۔ تے لڑیاں کوں چک اچ پیندی ہے، ول بھن سٹیندی ہے۔ پتے نہ کھا۔ پتے کھاندی نہیں ہے۔ امی جی سکے سکے پتیاں نال لڳے ٻیٹھے۔ تو گائز، میں اور اے تہاکوں ݙکھاواں، اے تاں خیر کنوں تاں جݙݨ تھیسی پیا۔ اور گائز، ہاں، اے ساݙا انگور، ماشاءاللہ، ماشاءاللہ، ساݙا انگور تھیا اتنا سارا، بیل کڈھ آئی۔ او تاں شودا، اے ݙیکھو گائز، اے تاں ٹیٹا کیویں کھڑ ڳیا شودا ہے۔ اے تاں ایویں ہی کھڑ ڳئے، ٹک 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 تھیندی ہے۔ ایندا تاں ٻیا کجھ تھیندا نہیں۔ اور گائز ݙیکھو، اے تاں ٻاہر آ ڳئی، میں تاں آہدی امی کوں بس پٹ چھوڑو۔ پٹ چھوڑو۔ سو گائز، تہاکوں نیکسٹ ملساں کسے ہک پیارے ولاگ دے نال۔ گرمی زیادہ تھیندی پئی، میں جلدی جلدی فریش تھی ڳئی نا، فریش تھی کے ولا اوندے کول بعد ٻیا وی کم کرنے۔ سو نیکسٹ ملساں اچھے ہک پیارے ولاگ دے نال۔ سب کوں مولا دی امان۔ بے شک جو کجھ تھی ونڄے، جیویں تھی ونڄے، نہ یوٹیوب کوں چھوڑے نہ چھوڑیساں۔ کݙے تاں میݙی وی قسمت دا ستارہ چمک آسی اور انشاءاللہ چمکسی۔ اور میرے ویڈیو کوں لائک کرے، شیئر کرے، کمنٹ کرے اور زیادہ توں زیادہ میرے چینل کوں سبسکرائب کرے، کیونکہ میکوں منا ایں ٹائم بہت زیادہ زیادہ تہاݙی سب دی ضرورت ہے۔ سب کوں مولا دی امان، اللہ حافظ۔ اللہ حافظ۔